خيرپور ناٿن شاهه مان مونا سومرو جي رپورٽ مطابق ڪين شاهه ۾ ميلاد باسعادت حضرت علي علي مرتضيٰ عليه السلام مذهبي عقيدت ۽ احترام سان ملهايو ويو. جامع مسجد امام زمانه مرڪزي امام بارگاهه سيد پير شاهه جي زير اهتمام جشن ميلاد باسعادت جي مجلس منعقد ڪئي وئي. مجلس کي ناليوارن مذهبي اڳواڻن علامه اخلاق احمد اخلاق، مولانا عمران علي نجفي خطاب ڪري حضرت علي عليه السلام جي شان بيان ڪندي چيو ته حضرت علي علي المرتضيٰ عليه السلام جي ولادت جو ڏينهن مؤمنن لاء عيد جو ڏينهن آهي. امير المؤمنين شير خدا جي ولادت ڪعبة الله شريف ۾ ٿي. نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم کيس فاتح خيبر ۽ پنهنجو برادر سڏيو. جت قمر قريشي، علي گل، غلام قادر نعت خواني ڪري مجلس موهي ڇڏي. جت سيد اظهر حسين، سيد شفقت حسين، سيد سفير حسين، سيد رئيس امداد علي گاڏهي، راشد علي قاضي، شير محمد ڪاٺيو، سفير گاڏهي سميت سوين مومنن مجلس ۾ ڀرپور شرڪت ڪئي.